Bonjour les élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, Inch'Allah, on va corriger un examen régional matière français pour les candidats libres. كما كنعرفوا أن الامتحان الجهوي خصنا عليه إلا أيام معدودة، فوجب الاستعداد. وغنواكبكم إن شاء الله في هاد الفترة المتبقية، وكنوعدكم في اليومين المتبقيين للامتحان الجهوي غادي يكون فيديو واعر على برودكسيون إكريت وعلى ليتود دو تكست. غتمشيو بيه مستعدين للإكزامان ريجيونال، وغادي تجيبو دي بون نوت إن شاء الله. واحد الميثودولوجي ديال فرونسي افيك ادم. الوغ اوجوردي إن شاء الله باش ندخلو في صلب الموضوع، غادي نديرو التصحيح ديال واحد الامتحان جهوي موحد ديال اللغة الفرنسية جهة الشرق ديال البكالوريا حرة. كما كنشوفو الدورة العادية 2023 تحطات جوبونس البيرغوريوس. فوالا عندنا اوجين تمايا، يعني كنعرفو حنايا هادي ديما تكون عندك في بالك كيفاش نعرف لوفغ. لو جور دو ريزيونال كنشوف لي بيرسوناج هما الكلي، سوا تلقاهم في التكست سوا تلقاهم في لي كيستيون. ما لقيتيهم بيان لي اليوم كنمشي لي بيرسوناج باش ما نحصروش في لي بيرسوناج. الوغ توجور كيما كنخدمو ديما ما كنقراوش لو تكست، كندوزو ديريكت لي كيستيون، ومن طلاق من لي كيستيون كنجاوبو على لو تكست. يعني لي موكلي اللي في الكيستيون كنرجعو نلقاوها في لو تكست وكنجاوبو. بروميير كيستيون عندنا الصراحة هاد الجدول خاصو يكون معروف محفوظ عندكم، نقطة كديوها معاكم واجدة. تيتر دو لوفر دو يتيري سو تكست، هذا لو بير كوريو. l'auteur de l'œuvre c'est Honoré de Balzac. le genre de l'œuvre c'est un roman réaliste، يعني واحد الرومان حقيقية. personnage principal de l'œuvre c'est le père Goriot. très bien. d'après votre lecture de l'œuvre، يعني من خلال قراءتك للرواية غتجاوب vrai ou faux. هادشي اللي ولاو كيديرو بلا situation de passage، اما تلقى vrai ou faux اما تلقى question choix multiple. d'accord. alors هناك Anastasie est la femme de Resto. يعني واش Anastasie pardon les élèves. alors ici Anastasie est la femme de Resto. oui c'est vrai. يعني Anastasie la fille aînée ديال le père Goriot c'est la femme de Resto. Rastinia يعني Eugène Rastinia est issue d'une famille riche. c'est faux. يعني مكينتميش طبقة غنية. Madame de Beauzéant est une parente de Rastignac. c'est faux. Rastignac vit à la maison de Vauquer. non, il vit pas à la maison de Vauquer، il loge. يعني غير كيعري باش حيت هو طالب يدرس. c'est faux. 3. Eugène de Rastignac reçoit un coup terrible. dites lequel. دابا حنا غادي نشوفو في لو تكست فين Eugène de Rastignac reçoit un coup terrible. alors غادي نقلبو présentation Madame de Beauzéant. elle reçut un de ces coups terribles voilà contre lesquels les cœurs jeunes sont son arme. alors voilà la cause هي السبب contre lesquels les cœurs jeunes sont son arme. d'accord. il avait jusqu'à alors trouvé la victime Metz pleine de cette grâce donnée par l'éducation aristocratique. alors voilà يكفي أنكم تكتبوا هذه. il reçut des coups terribles contre lesquels les cœurs jeunes sont son arme. très bien. pourquoi Madame de Beauzéant refuse-t-elle de recevoir Eugène. غنشوفو علاش refuse de recevoir Eugène. quand elle entre Madame de Beauzéant fait un geste sec. هنا درت الجيست sec شنو دارت. il lui dit d'une voix brève: Monsieur de Rastignac, il m'est possible de vous voir. il m'est impossible مبغاش تشوفو de vous voir en ce moment du mois. يعني جست ناقص. je suis en affaire. يعني لا كوز هنا هي السبب. il a en affaire قالتلو عندي واحد الغرض. وانت ديتي نقطة تصور معايا لي كيستيون كيفاش بانال. 5. Rastignac est obligé d'accepter le comportement de Madame de Beauzéant. وغنشوفو علاش. غادي نشوفو Rastignac شنو ردة الفعل ديالو. pour Rastignac cette phrase, le geste, le regard, l'inflexion de voix était l'histoire du caractère et des habitudes de la caste.
Elle aperçut la main de fer sous le gant de velours, de velours, pardon. La personnalité, l'égoïsme sont les manières, le bois sont sous le vernis. Eugène s'est trop facilement abandonné sur sa parole à croire en noblesse de la femme. يعني قرر يتراجع على الكلام حيتاش أن ديك لا فام كانت نوبل، كانت من طبقة نبيلة. Rastigna voulait arriver au bal de la duchesse. Alors voilà, هادشي غادي تكتبو إن شاء الله في هاد la question 5. Si quelle leçon finit par tirer Rastigna dans sa relation avec une aristocrate? Alors شنو هي لا leçon اللي استفد؟ يعني ديما الحياة كنستافدو منها دروس. شنو استفد لينا راستينيا؟ Madame, dit-il d'une voix émue, s'il ne s'agissait pas d'une chose importante, je ne serais pas venu vous importuner. Soyez assez gracieuse pour me permettre. فوالا حنايا اون بغيف نقلبو على غاستينيا ولا لوصون اللي استافد باش بلا ما نبقاو نقراو بزاف. فوالا غادي نحاولو نقلبو عليها هنايا فين كاين غاستينيا وكيفاش دوالينا على لا لوصون. دير تي مي دو سي. alors حاولوا نتوما تقراو وتقلبوا على الجواب. oui doivent être les autres si dans un moment. الوغ إلا جينا نشوفو الدروس لي استفد غاستينيا في هاد لا غولاسيون هادي غادي نلقاوه. فوالا هنايا هنا غادي يدوي لينا les ames réflexions de l'étudiant furent bientôt dissipées par le plaisir qu'il se promettait en dînant chez la victomesse. Il devait comme sur un champ de bataille, tuer pour ne pas être tué, tromper pour ne pas être trompé, mettre un masque. Quand il revient chez la victomesse, il trouva plein de cette bonté gracieuse qu'il lui avait toujours témoignée. D'accord? Alors voilà, donne-moi les leçons. Et voilà, c'est la question 6, oui. Question 7. La meilleure des femmes, etc. te laisse là comme un vieux soulier. Quelle que la figure de style est واضحة كاينة l'outil de comparaison comme. Alors c'est la comparaison. 8. Il m'est impossible de vous voir. Annonça Madame de Beauséant. Voilà قلنا بغاو هاد l'énoncé au discours indirect. Il m'est impossible de vous voir. Alors هنايا شنو عندنا واحد لا بارول. الوغ غادي تقول مدام دو بوزيان انونس غتحيد لي كيومي بكيل كيلي هنا عندنا البريزون كيولي جو بونس كيولي امبارفي qu'il était impossible de vous voir. Et voilà, c'est au discours indirect. Les questions sont très simples كيعتمدوا على la vie personnelle ديالكم. Le jeune Rastini a été convaincu qu'il devrait mettre un masque. يعني dites dans une ou deux phrases بغاو منكم جملة ولا جملتين. Ce que vous pensez. Est-ce que tu es avec cette هاد الكومبورتمون اللي دار لو جون راستينيا؟ تقول وي ou bien non دي une demi point. تقول علاش une phrase ودي une demi point. Très facile. Pour arriver à ces fins, Rastigna supporte tout. Dites en une ou en deux phrases ce que vous pensez. غادي تقول شنو كيبان لك. Est-ce que tu supportes هاد الكومبورتمون bien non. تقول لا كوز في اون فراز ديالي نص نقطة، يعني نص نقطة على رأيي واش نتا متفق ولا لا، نص نقطة على لاغيمون. تري فاسيل. En guise de conclusion, la production écrite هنا عطاكم واحد السوجي اللي très facile. Donc certaines personnes pensent que tous les moyens جميع الأساليب مثل mensonge, corruption, arnaque, reprise, tricherie يعني sont bons quand on veut atteindre un objectif. يعني هاد الأساليب اللي سلبية راهم مزيانين باش أننا بحال الغش بحال
العناد بحال التمرد. داكوغ، باش نحصلو على واحد الهدف. قالك انت ها واحد السؤال، هاد السؤال هذا توجور على زعما خذوا مني هاد الكلي هادي. توجور فاش تلقاو بارطاجي فو سيت اوبينيون، عرفوا انكم تخدموا بلان سامبل. علاش؟ حيتاش كيقصدوكم نتوما. مكاينينش جوج المواقف تهضروا على لي زادجيفون لي زوبوزون، تهضر على البيرسونيل. بغاوك نتا تقول اسكو تي افيك سو كومبورتمون تعطي 3 ارغيومون، اسكو تي كونتر سو كومبورتمون تعطي 3 ارغيومون. قالك rédiger un texte dans lequel vous développerez votre point de vue à l'aide d'arguments et d'exemples. غادي دير ليهم لي زارغيومون على l'exemple. وكم توجور كنشرح لكم لا ستركتور دو كوريكسيون، يعني واحد 5 بوان ساهلة على أي واحد يجيبها. منها ان بوان ديال أنك تحترم هاد الموضوع متخرجش عليه، ماشي إلا خرجتي عليه تاخد زيرو غير غادي تحرم من ديك النقطة. عندك واحد دو بوان على عندك واحد دو بوان على لي زيدي اللي غتعطي. عندك واحد ان بوان على تحط لونتروديكسيون بلاصتها، الانتروديكسيون بوحدها والبلاصتها زعما، والديفلوبمون بلاصتو، والكونكليزيون بلاصتها، تاخد ان بوان. وعندك ان بوان على لي ديالوجيك. شو 5 بوان بانال على اي واحد يقصو يكون ضابطها يوجدها ان شاء الله. كتب فرونسي سامبل. ها الاخوان، ها لي زامي، ها لي زيليف، ها لي زيتيديون. راه نتوما فقط كما كنقولوا ناقلين للمعلومه، ماشي منتجين للمعلومه. راه كيقلبوا منكم غير تحترموا هذاك المبدا اللي طالبين، ما كيقلبوش منكم تكتبوا واحد الفرونسي ديال لي زيكريفان ديال لي رومون. داكوغ، متقلبوش على واحد النيفو واعر، باغينكم تحترموا داكشي اللي قريتو وصافي. وغتاخد النقطه ديالك بكل سهوله، مكيدابزوش معكم لي زيليف. باش تكونوا عارفين هاد القضيه، تعاملوا مع الامور زعما بسلاسه، وما تاخدوش الحاجه بجديه. يعني داكشي راه عادي اون توكا، كيبقى امتحان فقط. الوغ، جيسبر كو لا فيديو تكون عجباتكم. اون سو فيغا دون الفيديو سويفونت. الا وصلتي حتى لهاد اللحظه ما تنساش دعم هاد لاشين باش اننا نستمر معكم في هاد الفتره المتبقيه للامتحان الجهوي. حيتها فريمون صراحه فاش كنلقى التفاعل ناقص والإنسان، راه كنعجز أنني نصور لكم لي فيديو. مي إن شاء الله غنحاول نلقى التفاعل وباغيين أننا نخدمو لي ريجيونو. غادي نستمرو نواكبوكم في هاد الأسبوع، وكنتسنى منكم غير دعوات خالصة من وجه الله عز وجل. بسم الله، الله يعاونكم.